ما شاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب الزمان ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ سلام اللہ علیہا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی فی سبیل اللہ بحق مالک ٹرے قبول فرماون۔ بابا وی نہ آکھو، سارے کوشش کرو۔ میں آکھے مالک ٹرے قبول فرماون۔ جو نیک حاجات ہن مالک پورے فرماون۔ تہاݙے گھراں دی، بچاں دی، پرداں دی مالک حفاظت فرماون۔ جتنے مومن مریض ہن مالک صحت کلی عطا فرماون۔ مومن دی اپیل ہے بارگاہ حسین وچ، انہاں دا کوئی بچہ بیمار ہے، مالک صحت عطا فرماون۔ ساݙے ماموں زاد بھائی غلام حسین جعفری چتنا جال تے سالانہ اس جلسے تے آندے، اڄ او روندے پئے، مریض ہن، انہاں تے جنہاں بیمار کربلا دا صدقہ، بیمار مدینہ دا صدقہ، مریض مخصوص جیڑھے ہن، مالک انہاں نوں صحت کلی عطا فرماوے۔ سیدہ دے صدقہ تمام حاضرین مومنین دے مالک حاجات پورے فرماوے۔ سیدہ دے صدقہ عزاداری دے دشمن کوں مالک تباہ و برباد کرے۔ سارے آمین آکھو۔ رحیل شریف دی زندگی ہووے۔ منگݨی چاہیدی دعا یا نہیں؟ اساں تاں دے، اساں سپیکراں تے کݙاں کجھ ہی نہ آکھسوں کہیں کوں جو انصاف تھیوے تاں۔ اساں اڳے شور مچیندے ہاسے جو ظلم تھیندا ہئی تے پچھݨ والا کوئی نہیں ہوندا۔ اساں تاں آرمی والیاں کوں دعا کریندے ہر ویلے۔ جی ہاں، جی ہاں، ایہو جیہا بندہ چاہیدا ہے۔ غلط جتھاں وی ہے تے جیڑھے شعبے چ ہے تے اوکوں چا گھنݨا چاہیدا ہے، جیڑھا کہ معاشرے دی تباہی ہوندا ہے۔ بہرحال مولا محفوظ رکھے۔ اور میں سارے واسطے دعا کر ݙتی۔ ہݨ سارے مومن آمین آکھو۔ میرا پیارے بھائی علی رضا شاہ صاحب فرش عزا وچھائے، قبول ہووے۔ قبول ہوندے، ہوندے تے توفیق ہوندی، لیکن حکم جو ہے۔ میرا زین العابدین امام پئے فرمیندن، اللہ سئیاں، اے جیڑھی دعا میں منگدا پیاں، اے میں ایں واسطے منگدا پیاں جو تیݙا حکم ہے، ورنہ دعا منگݨ مشورہ ہوندے۔ میں کون ہونداں جیڑھا اللہ کوں مشورہ ݙیواں؟ دعا میں تیݙے حکم دے مطابق منگدا پیاں، اونویں نہ کریں جیویں میں منگدا ٻیٹھاں، اونویں کریں جیویں توں چاہندیں۔ میرے بھائی دا فرش عزا وچھائے، قبول ہووے، مرحومین دے درجات بلند ہوون، بزرگاں دا سایہ سر تے قائم و دائم ہووے، بھراواں دے وچ مالک اتفاق بخشے۔ جتنا لنگر نیاز، خرچ مالک اے نہ کیتے، مالک قبول فرماوے۔ سیدہ بی بی نوں اجر کثیر عطا فرماوے۔ لکھاں دی ہک دعا ہے، ساݙے وارث دا ظہور ہووے، اساں اس قابل بݨ ونڄوں کہ سئیں دی زیارت ہو سکے۔ جتنے میں دعائیں منگیاں یا تہاݙے دل اچ نیک ارادے ہن، انہاں دی قبولیت واسطے سارے حضرات آخری بندے تک ہک مل کے صلوات پڑھو۔ اللہم۔ جی سئیں۔ جی جی، انشاءاللہ۔ محرم اپݨے بھائی سخاوت، مالک زندگی کرے، سخاوت حسین کربلائی، انہاں دے کول محرم ہے، بشرط زندگی پڑھݨے، تقریباً 9 توں 10 صبح۔ جی جی، صبح نوں انشاءاللہ زندگی باقی، ملاقاتاں باقی ہوسن۔ جی۔ اچھا، کوئی نہ ݙسے، کہیں دی نہ منو، میݙی منو، میں جو پڑھدا پیاں۔ بہرحال میݙی کوشش اے ہوندی ہے جی کہ میں کݙاں واسطے وی جیڑھا وعدہ کراں، او وعدہ خلافی نہ کراں۔ میں کتھائیں کہیں کوں آکھے جو پیسے ودھا تے میں بند ہاں، اٹھی کھڑوے بندہ پورے ملک اچ۔ میں مفت آلی چھوڑ کے تے میں ڳیاں، پیساں آلی تے تاں کوئی اٹھی کھڑوے۔ مہربانی دے بوہے تے نیاز ڳݨی ہے تاں کوئی اٹھی کھڑوے۔ نیاز تھوڑی ہئی تے میں واپس گݙی ولئی ہے تاں میکوں جھا ݙساؤ کتھاں ولے۔ اتنا ہک تاں ساݙا حق ہے۔ ہاں، میں کتنے کیتے تے ݙساویں۔ اے تاں ڳالھ ہی نہیں۔ ہاں، بہرحال، کیونکہ میݙا یقین ہے، میݙا یقین ہے، پہلے زندگی نہیں مکدی، پہلے رزق مکدے۔ رزق مکدے تاں اوندے نال ہی زندگی مک ویندی۔ اچھا، وت کوئی میݙے کھا ونڄے تاں میں کوئی زیادہ، میکوں تکلیف ہی کوئی نہیں تھیندی۔ کوئی میݙے پیسے کوئی کھا ڳئے کہ؟ ہاں، اے چپ کرو، کم ودھ ویسی ولا۔ جی ہاں، جی ہاں، کئی بندے کھا ڳئے تے ولا او میں کݙاں انہاں تے پریشان ایں واسطے نہ تھیا۔ مولا علی سرکار فرمیندن، میݙے منݨ والے دے اگر کوئی پیسے کھا ویسی، بمعہ شرعی منافع دے، محشر اچ میں علی ݙیساں۔ جی بسم اللہ۔ ہاں۔ بھائی نال جو میݙا حساب ہی کوئی نہیں وت۔ یہ حساب جو کوئی نہیں جی۔ پہلی ڳالھ ہے کہ حساب، جیندے نال حساب ہوندا ہے، ہوندا ہے۔ جیندے نال نہیں ہوندا، نہیں ہوندا۔ اور حساب نہ کرݨ والے وی چند گھر ہوندے نے۔ ٹھیک ہے نا سائیں؟ کوئی پاگل نہیں ہوندا کوئی۔ ایویں کوئی بندے آہدن سئیں، اڄ کل وفا کوئی نہیں تے اڄ کل انسانیت کوئی نہیں تے اڄ کل پیار کوئی نہیں۔ توں کریں تاں پرلے کرن۔ دماغ خراب ہے کہیں دا بھئی، توں ہتھ ہی سدھا نہ گھنیں تے پرلے تیکوں جھک کے پاون، ایویں کیویں ہو سڳدا؟ میں ہک مثال چا ݙیندا، پیر حامد شاہ دی مجلس تھئی ہے جی، چار ݙیہاڑے پہلے۔ پورے ملک دے ذاکر ہن؟ کوئی نہ ہن؟ وت کیوں ہن؟ کوئی اوندیاں قربانیاں ہن تاں ہن۔ جیڑھا کوئی قربانی ݙیندے، پرلا ݙیندے۔ جی قربانی ݙیو، قربانی گھنو۔ اے نہیں ہوندا بھئی ہتھ ہی نہ گھنو تے قربانی ݙے، اے نہیں ہو سڳدا۔ بہرحال میں وقت ضائع نہ کراں، جئیں بندے دی نگاہ میرے پاسے، پہلا جملہ ہی آکھݨا چاہنداں، شمعون یہودی دے باغ اچ علی مزدوری کیوں کیتی؟ وجہ کیا ہے؟ جی، وجہ کیا ہے؟ توجہ ہے سائیں۔ ہک ایہا کوشش کرنی بھئی جیڑھا پڑھدا کھڑے نا، اوکوں ݙٹھا کرو۔ ہاں، ولا جیڑھا میرے بعد اٹھسی، ولا اوکوں ݙٹھا ہے۔ چلو، کوئی آندا پئے ذاکر تاں اوکوں تھوڑا ݙیکھ گھدا کرو۔ سنڄاݨݨ دی نگاہ تک۔ بلکہ دید نہ رکھ گھدی کرو، بھئی اتھوں ٹرے تے جے تک ٻاہوے نہیں، دید نہیں چاوݨی، ایں نہ کیتا کرو۔ جیڑھا پڑھدا کھڑوندے وت پریشان۔ توجہ ہے یا نہیں؟ شمعون یہودی دے باغ اچ مزدوری کیوں کیتی؟ پیسے مک ڳئے ہن؟ داݨے مک ڳئے ہن؟ پھر مزدوری کیوں؟ توجہ ہے؟ ویسے تاں ساݙے 14 پیسے دے محتاج ہی نہیں۔ جیڑھا چپ ہے، او چپ رہوے۔ کوئی ضد والی ڳالھ تاں ہے کوئی نہ۔ جیڑھے بندے ٻولیندے پئے ہو، اور میرے مولا علی تاں ہک دن اچ تین مرتبہ دولت کوں طلاق ݙیندے ہن۔ اور طلاق چپ کر کے نہیں سائیں، ٻول کے طلاق ݙیندے ہن۔ طلاق ݙے کے آہدے ہن، کہیں ٻئے کوں دھوکا ونڄ ݙے، علی تیݙے دھوکے چ نہیں آندا۔ جیب دے محتاج ہی نہیں، توجہ ہے؟ پچھاں نہیں ݙیکھݨا بھائی، پچھاں نہیں ݙیکھݨا۔ جیب دے محتاج ہی نہیں، انہاں کݙاں جیب وچ رکھا ہی نہیں۔ قدرتی چانس ایویں بݨدا ہے جو اینوں ݙیوݨ والا ویندا، اینوں گھنݨ والا۔ اے ایویں گھن کے نا۔ سڄا تے کھٻا۔ کیا بات ہے۔ Right left. چلو جیڑھا بندہ نہ منے، معاویہ نے ڈھیر سارے اشرفیاں ݙتیاں نا، تے مولا اینوں گھن کے تیرے جُتی والے وچ ݙتے۔ نہیں ݙتے؟ جی بسم اللہ۔ جیڑھی ترتیب تہاݙی ہݨ نعرے دی ہے نا، تے ذاکر کوں چاہیدے بس چکر ہے۔ ہاں بھائی، ایہو کجھ ہوندے جیویں۔ خدا دے بندے آئے جو ٻیٹھے ہو، اگر تھک ویندے تو تھوڑی جئی سہی چا کڈھی کرو۔ ایندے وچ کوئی ضد والی ڳالھ تاں کوئی نہیں۔ جی؟ ہݨ ہک ذاکر تھوڑی جئی لمبا تھی ونڄے یا کوئی، مطلب ایویں ڳالھ زیادتی چا کرے، وت تساں تے ݙیکھو جی گھیل گھتی کھڑے جی۔ تے تساں آپ ہی گھیل گھتی ٻیٹھے ہو۔ ہاں بھئی، یا علی آکھݨے تے بندے چنگ چنگ کے آکھݨے تے مولا علی دے ناں چاوݨ نال ختم قرآن دا ثواب ہے۔ مہربانی بابا، مہربانی۔ کوشش کیتی کرو، جتھے مولا دا ناں چایا، وڄ گڄ کے چایا، سوہݨا کر کے چایا۔ ٹھیک ہے نا بابا؟ ہاں، ایویں سستی نہیں۔ توجہ ہے سائیں؟ جی بسم اللہ۔ ایݙوں ݙیوݨ والا، ایݙوں گھنݨ والا، ایݙوں گھدے چا، ایݙے ݙتے چا۔ اچھا، جیب وچ رکھدے نا، تے وت کݙاہاں ایویں ہی ہوندا ہی جو ݙیوݨ والا کوئی نہیں ہوندا تے گھنݨ والا آ ویندا ہی۔ تے وت کیا تھیندا ہی جیڑھے جاڳدے پئے ہو؟ میکوں منبر حسین دی قسم ہے، وت کوئی ٹینشن نہیں۔ ایݙوں ݙیوݨ والا کوئی نہیں، ایݙوں گھنݨ والا آ ڳئے۔ سوالی دو ݙیکھ کے آہدن، پریشان نہ تھی، پاݨی بھر گھنا، میں ہتھ دھوندا ویساں، موتی بݨدے ویسن، توں چیندا ونڄیں۔ جی بسم اللہ۔ جی بسم اللہ۔ توجہ ہے بابا؟ شفقت۔ مالک زندگی کرے، مولا دے ڈھیر سارے مداح۔ نہ ڳݨاں تاں وت میݙا ٹائم مک ویسی۔ توجہ ہے سائیں؟ مالک میݙے بھائی دی زندگی کرے۔ ذاکرین کوں دعا کیتی کرو۔ مطلب کوئی نساء تھی کے دعا کرے تو وت کہیں دی دعا، اگر کوئی اوکھا تھی کے کریندے تو کہیں دی دعا نال تھیندا ہی کجھ نہیں، بندے کوں نیت دا صلہ ملدا ہے۔ ذاکر دا اگر تیݙے تے کوئی احسان ہی اگر کوئی نہیں، تیݙے تے کوئی احسان ہی کوئی نہیں ذاکر دا۔ پہلی ڳل تے اساں ذکر سݨاوݨ دا وسیلہ تاں ہے۔ ݙوجھا جیڑھا ایݙا وݙا جلسہ سݨیندا پئے تہاکوں علی رضا، اس سال دے بعد ایݙا وݙا جلسہ، ایہو وی تو ایندا شکریہ ادا کرݨا چاہیدے تہاکوں۔ ناراض تھی ڳئے ہو میرے خیال؟ جی بسم اللہ۔ اور دعائیں کرݨ نال بندے دا اپݨا فائدہ تھیندے۔ میرے مولا فرمیندے، توں چاہندے حجت خدا دا فرمان ہے، جیڑھا مولا دے فرمان تے شک کرے، اوندے پیو تے شک ہے۔ میرا مولا پئے فرمیندن، جے اپݨیاں دعاواں قبول کراوݨا چاہندے، وت اپݨے واسطے منگݨی چھوڑ ݙے، توں مومناں واسطے منگ، تیݙی دعا ڄاݨے تے امام ڄاݨے۔ جی بسم اللہ جی۔ توجہ ہے بابا؟ جس بندے دی نگاہ میرے پاسے۔ شفقت بھائی، غلام عباس ذاکر، جپا نوجوان بہت سوہݨے بزرگ ذاکر، سردار موسیٰ خان، ڈھیر سارے ذاکر۔ بہرحال میں کوشش کرینداں کہ میں، توجہ ہے؟ مولا دے سوہݨے مداح۔ بھائی تشریف گھن آئے۔ جئیں بندے دی نگاہ میرے پاس، ڳل میری یاد ہے یا بھل ڳئی؟ جی؟ بھائی غربت نہیں آ ڳئی؟ جݙاں پیسے دی ضرورت ہی نہیں، انہاں دے ہتھاں دی میل نال وݙے وݙے غریب غنی بݨ ڳئے۔ انہاں دے ہتھاں دی میل نال۔ توجہ ہے بابا؟ جی بسم اللہ۔ میں ݙیہدا پیاں توجہ، جیڑھا فیس ریڈنگ نہیں کر سڳدا، او ذاکر نہیں ہوندا۔ منہ کوں ݙیکھ کے پتہ لڳدا ہے جو فلاݨا کتنا سݨدا ٻیٹھے، پتہ ہوندے بندے کوں۔ بہرحال عبادت ہر کہیں دی اپݨی۔ تیݙا چہرہ ݙیکھ کے تاں میکوں پتہ لڳدا ہے جو کیویں آیا ٻیٹھے۔ تے جنہاں دی مجلس تے آئے ٻیٹھے، انہاں کوں تیݙے دل دا پتہ ہوندے، ٹرا کیویں ہے، ٻیٹھا کیویں ہے، تے ویسی کیویں۔ توجہ ہے نا بابا؟ جی بسم اللہ۔ بھئی، جیب دے محتاج ہی نہیں۔ مولا دا نوکر ہے سئیں، یہودی کول پیسے چا کھڑے ادھارے۔ میݙے مولا کول آیا، آکھݨ لڳا، سخی، او تاں میکوں راہ نہیں گھنݨ ݙیندا۔ میکوں آہدے میݙے پیسے سٹ۔ تے اڄ وت جیڑھی ڳل کیتی ہس نا، آکھیس توں علی دے منݨ والے تے وݙیاں تعریفاں کریندے مولا دیاں تے چپ کی کریندا نے تے ہر جاہ تے جتھاں بندے ٻیٹھن شروع تھی ویندے تے میݙا سردار ایݙا چنڳا، او جو ایݙا وݙا ہے تیݙا سردار تے توں جو اوندا نوکر سݙیندے، تیݙے پیسے ݙیوے چا؟ مولا فرمایا، اچھا ٹھیک ہے، میکوں مولا دی قسم ہے، میں جیڑھا کجھ کتاباں چ پڑھے، او قبلہ سئیں میں اکھیں نال جو ݙٹھے، او ایویں ہے کہ ساݙے سائیاں کول جݙیں کوئی بندہ منگݨ آئے نا، او ایویں نہیں منگݨ آئے جیویں سوالی آندن، او ایویں منگݨ آئے جیویں اڳے رکھ ڳیا ہووے۔ کتنیاں کتاباں دے وچ میں پڑھے، بندہ بھڄدا ہے، اوں آکھے سئیں میں 10,000 دینار ݙیوݨے فلاݨے دا، میکوں ݙیو۔ فرمایا، اے ڳیو۔ کئی کتاباں چ میں پڑھے، ایویں فلاݨے دا 5000 دینار ہے، فرمایا گھنو۔ بندے ایویں آندے ہن سئیں، معلوم تھیندا ہی بھئی بندے رکھ ڳئے اڳے۔ تساں آپ ݙیکھو بھئی کتنیاں امیداں ہن لوگاں کوں ساݙے چوݙاں تے۔ جی اللہ تہاکوں محفوظ رکھے۔ اے کݙاں گلہ نہ کیتا کر جو میکوں ݙیندے نہیں۔ میکوں منبر دی قسم ہے، جیکوں ݙیندے نہیں، او منگدا نہیں۔ اے کریم اللہ فرمیندے، حدیث قدسی دا جملہ ہے، کریم اللہ فرمیندے، میں اوکوں ݙینداں جیڑھا میݙے اڳوں انج کرے۔ انج نہیں کریندا، گلے کیاں کریندے؟ مالک فرمیندے، جیڑھا میݙے تے امید نہیں رکھدا، میں وی اوندا خیال نہ رکھدا۔ جیڑھا میݙے تے یقین رکھے، میں اوندا خیال رکھدا۔ جیڑھا لوکاں تے امید رکھے، مولا فرمیندے، میں اوکوں لوکاں دے حال تے چھوڑ ݙینداں۔ توں ڄاݨ، بندے ڄاݨن، ٹی سی کر تے روٹی کھا۔ سݨدے پئے ہو جو کوئی نہ؟ ہاں ہاں۔ کائنات وچ امیر بندہ اوہو ہے جیندا اللہ تے یقین تے 14 تے۔ اور بلکہ تساں چپ کر ڳئے تو جملہ میں ݙیندا، تہاݙے حوالے کریندا۔ 90% لوکاں کوں اللہ تے یقین ہی نہیں۔ 90% لوکاں کوں یقین ہی نہیں اللہ تے۔ شیعہ سنی دی ڳل ہی نہیں۔ میں کوئی تہاݙا شکوہ تھوڑا کریندا کھڑاں، میں جنرل سطح تے ڳل پیا کریندا۔ 90% لوکاں کوں اللہ تے یقین نہیں۔ ہݨ معلوم تھیندے کلھا کھڑاں۔ اگر یقین ہے تاں ݙودھ اچ پاݨی کیوں ہے؟ سمجھ آوے تے تہاݙے تک پہنچی وت ٻولے۔ اگر یقین ہے تاں اے تول والا جیڑھا ترازو ہے، ایندے اچ کیوں چکر ہے؟ اگر یقین ہے تاں او پٹرول پمپ تے او لیٹراں اچ فساد پیا کھڑے۔ اگر یقین ہے تاں پٹرول اچ ملاوٹ کیوں ہے؟ اگر یقین ہے تاں دھی دا حق کیوں پیا کھاندے؟ اگر یقین ہے تاں بھرا کوں کیوں پیا مریندے؟ اگر یقین ہے تاں پیو کوں مار کے سائن کیوں پیا کریندے؟ جیلے ہے یقین وت کیوں ہے؟ اے صرف شیعہ کھڑے کریندے؟ اے کوئی صرف شیعہ تاں نہیں کریندے، سارے ہی کریندے۔ کوئی کہیں فرقے دا ہی ہے۔ اگر اللہ تے یقین ہووے تے اے ہو ہی نہیں سڳدا کݙاں واسطے۔ ٻولو۔ تے وت امام حسین دا ذاکر ہو کے میں اے ڳل کیتی اس رڑ ممبر تے، بھئی، کہیں بندے کوں، چلو میں تہاݙا آکھاں چا، روکھڑی والے کہیں کوں ایس ایچ او لواون چا، ولا انہاں دے کم کریسی؟ انہاں دا ٻانہہ ٻدھا غلام ہوسی، انہاں جو لوائے۔ بلکہ اشارے تے کے چلسی، او اپݨی نوکری کوں داء تے لا ݙیسی۔ آکھسی انہاں دا کم کرینداں، معطل تھیواں پیا۔ ساکوں ایس ایچ او بݨائے مولا حسین۔ ساکوں چاہیدے کم از کم شبیر نال مخلص ہووݨا چاہیدے۔ ٻولو۔ میکوں مولا دی قسم ہے، میں تاں اے چاہنداں، اساں ہیں جو چھوٹے۔ کیا خیال ہے؟ ہاں، اساں چنڳے نہیں لڳدا بندہ کوئی اڳوں ڳالھ کرے بزرگاں دے، تے چھوٹا منہ تے بڑی بات بݨدی۔ ہاں، اگر میݙے وس وچ ہوئے تاں سارے ذاکراں نال میں ایویں کر ݙیواں ہا، بھئی ہر کہیں دے جلسے تے ونڄو، ذاکر نال ٻول چال کونی، بانی دا ہتھ ہی نہ گھنو، چپ کر کے ممبر تے ونڄو، پڑھ کے لڳے ونڄو۔ کل کوں او آوے سدھا ممبر تے ونڄے، پڑھ کے لڳا ونڄے، ہک ٻئے نال ٻول چال نہ ہووے، امام حسین دی مجلس پڑھݨی چاہیدی۔ کیا خیال ہے؟ جی بسم اللہ۔ پچھلے سال ہی تہاکوں یاد ہوسی جملہ میں آکھیا ہئی بھئی ساݙی زندگی چوں ذاکری کڈھ گھنو، باقی سائیکل بچدے۔ باقی کش بچدی؟ کیاں فن خوانی ہے تے کش بچ ڳئی؟ ٻولو۔ جو کجھ ہے شبیر دے صدقے، کوئی جھکدے شبیر دے صدقے، کوئی گݙیاں ہن شبیر دے صدقے، کوئی بنگلے ہن شبیر دے صدقے، جائیداداں ہن شبیر دے صدقے، جیندے صدقے ہر شے ہے۔ ٻولو۔ کوشش کیتی کر، توں بھی شبیر دا ذکر زیادہ سے زیادہ کرائے کر۔ اساں مقروض ہیں مولا حسین۔ توجہ ہے بابا؟ بس میں انتظار مکا ݙیاں۔ او ڳل بھل تاں نہیں ڳئی؟ سئیں، او پیسے گھن کھڑاں تے راہ نہیں گھنݨ ݙیندا۔ انتظار مکیندا پیا۔ آغا جی کوں وی ݙیہدا کھڑاں جو انہاں کوں وی جلدی، تے اݙوں بانی آہدے بھئی پیشی نال نہ مکاؤ میݙی مجلس۔ میں ݙوہیں ڳالھیں کٹھے ݙیکھ کے تے ایں واسطے میں تھوڑا جیہا لمبا تھی ڳیاں۔ بہرحال، بس فضائل دا بالکل آخری جملے دے قریب پہنچدا پیاں۔ او مولا آہدے جو ہݨ میݙے پیسے ݙے۔ مولا فرمایا، ایویں کر، شہر دے ٻاہر لڳا ونڄ، کالے رنگ دا پتھر، سیاہ رنگ دا، بلیک کلر دا پتھر ہوسی، اوکوں میں علی دے سلام آکھیں۔ سوہݨا نا، سوہݨا نا بھئی۔ او آہدے میں ٹر پیاں، میں شہر دے ٻاہر ڳیاں، ݙٹھاں کالے رنگ دا پتھر ہے، میں سلام آکھے، یا علی مدد آکھے، سیاہ ہئی تے گولڈن تھی ڳیا، پتھر ہئی تے سونا بݨ ڳیا۔ چا کے گھر گھن آیا، اوندے نال ٹکڑا جدا کیتا، قرضہ ادا کیتا، سخی دے قدمین چمے، بوسہ ݙے کے آہدے، سخی بڑی مہربانی۔ بس ہݨ چپ تھی ڳیا۔ ہر ویلے سر کادی کھڑا ہے۔ مجلس حسین دا صدقہ، جتنے بندے مقروض ہن، مالک غیب توں قرض ادا فرماوے۔ مقروض بندہ اوکھا ہوندا ہے، مالک تہاݙے قرضے ادا فرماوے۔ جتنے بندے میݙی ڳل سݨدے پئے ہو، میرا مولا فرمایا، اچھا شکریہ ادا تاں کیتا ہی، بندے جو ڈھیر سارے آئے ٻیٹھے ہن، کہاݨی تاں سݨا، تھیا کیا ہیوی؟ آہدے مولا شہر دے ٻاہر، میݙے پاسے ݙیکھیں بھائی، شہر دے ٻاہر ڳیاں، کالے رنگ دا پتھر، سلام آکھم یا علی مدد آکھم، سونے دا بݨ ڳئے، اوکوں گھر چا ڳیاں، نالوں ٹکڑا جدا کر کے قرضہ ادا کیتم۔ مولا فرمائے تے وت قدماں تے ہتھ رکھ کے آہدے، مولا باقی جتنا ہئی اتھائیں وت سٹ آیاں۔ مولا فرمائے ݙسا، وت جو ضرورت پووی، وت چاوݨ ویسیں؟ قدماں تے ہتھ رکھ کے آہدے، مولا وت ضرورت پئے ڳئی، زور کیڑھا لڳݨے؟ آکھݨا تاں یا علی مدد ہی ہے نا۔ بسم اللہ۔ جیندا نوکر پتھر کوں یا علی مدد آکھے تے سونے دا تھی ونڄے، اوندے تے غربت ہے؟ نہیں غربت۔ غربت آ ہی نہیں سڳدی۔ پڑھݨ والوں کوں چاہیدے کہ جݙاں کہیں کوں کہیں تے اعتراض ہووے تے ڈیرے تے ڳل مکا گھنے۔ میں کجھ پڑھدا پیاں، ہک بندہ آکھیا جی میں نہیں منیندا، ٻیا آہدے او نہیں منیندا۔ اے ڳل تاں نہیں نا۔ بسم اللہ جی۔ ہک بندہ آہدے سئیں کتاب ݙکھاؤ، آواز آندی پئی ہے نا؟ میرے ݙیکھیں بھائی، ہک بندہ آہدے کتاب ݙکھاؤ، او ٹھیک ہے۔ ٻیا آہدے ݙس کیندے توں سݨائی، او ٹھیک ہے۔ ٻیا آہدے میݙا دل نہیں منیندا۔ اوندے اڳوں ہتھ ٻدھی۔ ہک بندے دا جو دل نہیں منیندا پیا، اڄ علی رضا دا جلسہ کونی، وت کونی۔ کیا خیال ہے جی؟ اے تاں ڳل نہیں، میݙا دل نہیں منیندا، تیݙا دل کیا شے؟ توں ثبوت پروف منگدا ہے تاں منگ۔ توجہ ہے؟ نہیں، دل والی ڳل ہی نہیں۔ جس بندے دی نگاہ میݙے پاسے۔ علی مولا شمعون یہودی دے باغ وچ مزدوری غربت توں نہیں کیتی۔ پیسے چاہیدے نہیں۔ توجہ۔ وت مزدوری کیتی کیوں؟ اس دی وجہ، جیڑھا جملہ میں آکھے، مصائب ہی میں اتھوں شروع کرنے، بلکہ انہاں لفظاں توں کرنے۔ شمعون یہودی دا، جیڑھی حجت خدا دی زندگی ہوندی ہے، بادشاہ توں گھن کے فقیر تک ہر واسطے سبق ہوندا ہے۔ امام دی زندگی مزدور واسطے سبق ہووے تے بادشاہ واسطے نہ ہووے، نہیں۔ امام نے تیکوں ہر بات سکھائی، کوئی سݨدے پئے ہو یا؟ میں رزلٹ پیا ݙیندا، تساں سر سٹ ڳئے ہو۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، علی مولا شمعون یہودی دے باغ وچ مزدوری کیوں کیتی؟ میں آکھیا حجت خدا دی زندگی بنداں واسطے سبق ہوندا ہے۔ علی مولا شمعون یہودی دے باغ وچ مزدوری کر کے تیݙا رستہ صاف کر ݙتا ہے۔ میݙے مولا نے ݙسا ݙتا ہے، مزدوری کرݨا عیب نہیں وی، چوری کرݨا عیب وی۔ کوئی امیر پیو دا پتر ہووے تے غریب تھی ونڄے تے مزدوری کھڑا کریندا ہووے، وت اوکوں چٻل بندے طعنہ ݙیندن۔ کوئی بخت و زوال تے آوے نا تے جیڑھا اوکوں طعنہ ݙیوے، اوکوں سمجھے جاہل ہے زمانے دا، ایکوں تمیز ہی کونی۔ امیر ہووے تے غریب تھی جو اوکوں طعنے ݙیوے، اے تاں اوندے واسطے تلوار ہے سدھی۔ میں آکھساں کتنیاں چیزاں جنہاں دا ساکوں پتہ ہی کونی۔ میں اس ویلے ہک فرمان پڑھے میݙے مولا دا، جیکوں اساں فخر کریندے ہیں، میں حیران ہو ڳیا۔ میݙے مولا فرمائے، جیڑھے بندے آہدے نا میں فلانے دے منہ تے تھیندا، اے منع ہے۔ فلانے بندے ڳل کیتی ہے، اوکوں سݙو، میں اوندے منہ تے کراں۔ مولا فرمائے، منع ہے۔ کہیں دے منہ تے چڑھ کے ڳل نہ کیتی کر۔ تیݙا مقصد کیا ہے؟ تیݙا مقصد ہے میں اوکوں سݙاں، اوکوں لوکاں دے سامݨے بے عزت کراں۔ انسان دی توہین نہ 14 چاہندے، نہ اللہ چاہندے۔ کوئی جاڳدے پئے ہو یا کوئی نہ؟ جی بسم اللہ۔ امیر دا پتر ہوئے، بھائی میݙے ݙیکھے یار، میں ہک ہک جملے بعد جو آکھاں، میݙے ݙیکھو، میں چنڳا نہ لڳساں۔ اپݨی ڈیوٹی کرو۔ مولا مزدوری، کوئی امیر دا پتر ہوئے تے غریب تھی ونڄے، کئی ہن۔ تے مزدوری کریندا کھڑا ہوئے، تے کوئی بندہ آکھے مزدوری پیا کریندا ہے، تے وت سر جھکاوے نہیں، سینہ تاݨ کے آکھے، حیا کر، میݙے مولا علی مزدوری نہیں کیتی۔ مولا ایں واسطے کیتی ہے جو تیݙا سر نہ جھکے۔ کوئی سݨدے پئے ہو یا کوئی نہ؟ میں پہلا لفظ ایہو آکھیا نا، شمعون یہودی دے باغ اچ مزدوری۔ ہݨ اوہو لفظ پیا آہداں۔ شمعون کول آ کے کھڑے آہدن، مزدوری تاں میں کرینداں، اڳے کرینداں ݙینہہ دی، اڄ توں بعد ݙینہہ رات۔ 24 گھنٹے۔ مولا وت ݙینہہ رات کیوں؟ کوئی پیسے چاہیدن؟ مولا فرماندا، نہیں، میکوں کیڑھے پیسے چاہیدن؟ جیڑھی ݙینہہ دی مزدوری ہوندی، او تاں غریباں چ ونڈ چھوڑینداں۔ تے مولا رات دی مزدوری؟ فرمایا، رات دی مزدوری جیڑھی ہے، اوندے پیسے نہ گھنساں۔ شمعون آہدے، سئیں کیا گھنسو؟ مولا فرمایا، جے توں راضی تھی پوویں، رات دی مزدوری دے بدلے تیݙے باغ اچ بتول بابے کوں رو گھنے۔ میں مزدوری کریساں، او بابے کوں روسی۔ محمد دی دھی کوں امت رووݨ نہیں ݙیندی۔ جئیں ہائے کیتی ہے، جی بسم اللہ، میں نوکر۔ بابا توں غیر حاضر ٻیٹھیں، میݙے پاسے ݙیکھیں بھائی، غیر حاضر نہ تھی، حاضر تھیسیں تاں ہنج آ ویسی ہا۔ شمعون مسلمان تاں نہیں نا جو رووݨ توں روکے ہا، او تاں بھڄ پیا نا۔ تھوڑی دیر بعد سرکار نے ݙٹھے تاں کاغذ قلم چائی ودا ہے۔ مولا فرمائے، اے کیوں چائی ودا ہے؟ قدمین تے ہتھ رکھ کے آہدے، سارا باغ بتول کوں لکھ ݙے۔ میرا مولا فرمائے، نہ لکھ ݙے، اڳے باغ کوں روندی ودی۔ صدقے، سیدہ بی بی راضی، سیدہ بی بی راضی۔ جی بسم اللہ، میں نوکر لکھ واری۔ جی میں نوکر ہوں، مالک زندگی شبیر دے مداحاں دی مالک حفاظت فرماوے۔ دشمن دا وار خطا، جی نوکر بابا، لکھ واری اکھ۔ عزاداراں دی خیر، ہمیشہ خیر۔ جیڑھے بندے، ہاں جی بسم اللہ۔ میرے مولا فرمائے، رات دی مزدوری دے بدلے بتول تیݙے باغ اچ بابے کوں رووے، او گھر نہیں رووݨ ݙیندے۔ جی بسم اللہ۔ جیکوں اڄیں رووݨ نہیں آیا، میکوں مولا دی قسم ہے، میݙی او سیݨ ہے، جیندا بابا دنیا توں ٹرے نا، تاں میݙی سیݨ ست ݙیہاڑے دروازے توں ݙیہدی رہی ہے، کوئی عورت پرسہ ݙیوݨ نہیں آئی۔ تے ستویں ݙیہاڑے شام آلی سیݨ ایویں ماء دے ڳل اچ ٻانہہ پا کے آہدی، اماں جان، اے اتنے ݙینہہ تھی ڳئن، درد کیوں ݙیندے ہو؟ بی بی آہدی، میݙا جو کائنات دا مالک بابا ٹرے، میکوں پرچاوݨ کوئی نہیں آیا۔ شام آلی سیݨ آہدی، اماں کہیں دو نہ ݙیکھ، توں میݙے ڳل اچ پئی۔ میں تیݙے ڳل اچ پئی پاواں۔ جی بسم اللہ، میں نوکر وے۔ انتظار ختم۔ جتنے ماتمی عزادار روندے پئے ہو، چنڳی بیوی او ہوندی، بس اتھوں وین، چنڳی بیوی او ہوندی جیڑھی شوہر دے ݙکھ کوں اپݨا ݙکھ سمجھے۔ اوکوں رشتہ دار ہی ٹھیک آکھسن، اوکوں گھر والے ٹھیک آکھسن، اوکوں محلہ ٹھیک آکھسی، اوکوں شہر ٹھیک آکھسی، اوکوں ملک ٹھیک آکھسی، اوکوں شریعت ٹھیک آکھسی۔ چنڳی دھی او ہوندی ہے جیڑھی پیو دے ݙکھاں کوں اپݨا ݙکھ سمجھے، اوکوں ہر کوئی ٹھیک آکھسی۔ ٻولو۔ علی علیہ السلام، جی بسم اللہ، علی علیہ السلام جو ویڑھے چ آئن، پیو دھی دا بڑا نازک رشتہ ہوندا ہے نا۔ کوشش کیتی کر، دھیاں نال پیار ڈھیر کیتا کر۔ ہاں ہاں، اے پتہ ہی وی لوگ دھیاں دا حق کیوں کھاندن؟ تہاکوں پتہ ہے؟ اوندی وجہ اے ہے بھئی، دنیا دا دستور ہے، اوندا حق ڈھیر کھاندن جیڑھا چپ ہووے۔ دھی ٻولیندی نہیں نا۔ توں چپ ہے تاں پکی چپ کر، میکوں ݙسا کہیں دھی کیس کیتے پیو تے، ݙسا۔ ٻولو۔ کݙاں واسطے؟ بلکہ بھائی جان میں خود اکھیں نال ایہا ڳل ݙٹھی ہے تے سݨی ہے۔ ہک دھی کول پیو سختی نال جبراً زمین گھن گھدی۔ ولا جو اوہا رشتہ داراں چ کٹھی تھئی شادی غمی تے، تے وت سارے عورتاں کٹھیاں تھیاں، انہاں پچھے، سݨے تیݙے کول پیو زمین گھن گھدی؟ آکھے، نہیں، میں آپ ݙتی۔ جیڑھی تیݙی عزت دا اتنا خیال کرے، توں وی کوشش کیتا کر۔ میں سید ہو کے ہتھ ٻدھی کھڑاں، دھیاں دا حق کݙاہیں نہ کھاویں۔ اگر دھیاں دا حق نہ ہوندا تاں بی بی بتول منگݨ کیوں ونڄے ہا؟ جی میں نوکر بابا، لکھ واری آکھاں، جی بسم اللہ، میں نوکر بابا۔ جی بسم اللہ، میں سید دی اپیل ہے۔ چلو ہک لفظ ٻیا آہداں چا، دل نرم ہو ونڄے، متاں کوئی ہک بندہ عمل چا کرے تے میݙی وݙی مجلس ہے وت۔ جیڑھے بندے روندے پئے ہو، اے تجربے دی ڳالھ ہے، چیک کر کے ݙکھائے۔ اگر کݙاں دھی کوں مارے، اے پتر کوں مارے، غلطیاں ہوندین اولاد دیاں، توں اوندے نال ہفتہ نہ ٻولیسیں، تیݙے نال نہ ٻولیسی۔ ہفتے بعد پتر کوں آپ سݙیسیں، اورے آ، تیں غلطی کیتی، میں تیکوں سزا ݙتی، اڳاں واسطے احتیاط کریں۔ توں آپ ٻولیسیں ہفتے بعد۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے، اگر کݙاں دھی کوں کوئی مارے، ہفتہ کتھاں؟ 10 منٹاں بعد وت حویلی جاسیں تاں آکھسی بابا کھاݨا گھن آواں؟ جی میں صدقے، میں صدقے، جی بسم اللہ، میں نوکر ہوں۔ عزاداراں دا، جی بسم اللہ، میں نوکر بابا، میں نوکر۔ جی بسم اللہ، دھیاں دا حق ݙتا کر۔ غیرت آلیو، محمد دی دھی گھر روندی ٻیٹھی۔ روندے او ٻیٹھے ہن جیڑھے میرو ݙیہدے ٻیٹھے۔ جیڑھے آسے پاسے ݙیہدے پئے ہن انہاں دی ہنج گھٹ ہے۔ بہرحال کوشش کر جھولی ودھا۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، اے علی علیہ السلام جو ویڑھے چ ہن نا، تاں بی بی بتول ٻہوں روندی ٻیٹھی۔ سارے کچھی دے سوہݨے ذاکر، ذاکر غلام عباس خان نعرے والے، مالک درجات بلند کرے، حافظ محمد علی بلوچ، میرا بابا صابر حسین، بابا نیاز حسین، جتنے مولا دے مداح ٹر ڳئے، مالک درجات بلند فرماوے۔ جیڑھے موجود ہن، آغا جی، سردار موسیٰ خان، کچھی دے، اپر پنجاب دے، جتنے بھی ہن، مالک ساراں کوں محفوظ رکھے۔ میں کݙاں نہیں سوچا ذاکر کتھوں دا ہے، میں صرف حسین دا ذاکر سمجھینداں۔ او ہند دے تے بھاویں سندھ دے، میں ہر دا احترام کرینداں، جو وجہ جو امام حسین ہے۔ صرف شبیر دی وجہ، جئیں بندے دی نگاہ میرے پاسے، جیڑھے روندے پئے ہو، او ذاکر غلام عباس خان نعرے والے آہدے ہوندے ہن کہ علی علیہ السلام جݙاں بی بی بتول کوں سݙے نا نا، تاں اے نہیں آہدے، حسین دی اماں بتول، نہیں، او آہدے ہن، علی سݙے نا تاں آہدے ہن، یادگار محمد۔ کتاب والا لکھدا ہے، بی بی the قد ہی پیو جتنا ہے، تے بی بی ٹردی وی بابے وانگوں ہے۔ جی یادگار محمد، جی یا علی۔ فرمیندن، میں تہاکوں ایویں روندا کݙاں نہیں ݙٹھا، جیویں میں تہاݙی اڄ ہنجوں ݙٹھی ہن۔ میں کہ چنڳی بیوی او ہوندی ہے جیڑھی شوہر دے درد کوں اپݨا درد سمجھے۔ بیوی آہدی، یا علی، تساں بالکل ٹھیک آکھے، سچ ہے، میں ایویں کݙاں نہ رنی، اڳے روندی ہم اپݨے ݙکھاں کوں۔ اے ہݨ کجھ ݙیہاڑے تھی ڳئے، میں صرف تہاݙے ݙکھاں کوں روندی ہاں۔ علی فرمیندے، میݙا کیڑھا ݙکھ؟ بیوی آہدی، میکوں ݙسے دیوم ایمن، تے انہاں کوں ݙسے سلمان فارسی، تے او ڳالھ میݙے ہاں کوں کھا ڳئی ہے۔ اے سچ ہے، مدینے والے تہاݙے تے سلام نہیں کریندے؟ فرمیندن، بتول، میں سلام کرینداں، میکوں جواب کوئی نہیں ݙیندا۔ بی بی آہدی ہے، یا علی، میݙی مک ڳئی ہے۔ بی بی آہدی ہے، یا علی، میں ٹری ویندی ہاں، میݙیاں چند وصیتاں سݨ گھنو۔ آواز آندی ہے، ݙساؤ بتول۔ بی بی آہدی ہے، پہلی وصیت، میݙے جنازے دا اعلان نہ کرائے۔ بی بی آہدی ہے، او میݙے جنازے نہ آون، جیڑھے میݙے بابے دے جنازے نہ آئے۔ بی بی آہدی ہے، یا علی، جی نوکر بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ بی بی آہدی ہے، یا علی، میݙی ٻئی وصیت۔ بی بی آہدی ہے، جݙاں غسل ݙیویجے پردے دے نال کھڑائے۔ علی فرمیندن، پردے دے نال کھڑوݨ دا مقصد؟ بی بی آہدی ہے، یا علی، دھیاں دے مزاج دا پتہ زیادہ ماواں کوں ہوندا ہے۔ بی بی آہدی ہے، تساں نال کھڑسو، میکوں یقین ہے میݙیاں دھیاں نیڑے نہ آسن۔ میں چاہندی ہاں میݙے ݙکھ میݙیاں دھیاں نہ ݙیکھے۔ اگر میݙے ݙکھ میݙیاں دھیاں ݙٹھے، قبر تک روسن۔ آواز آندی ہے، یا علی، جی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، بی بی آہدی ہے، یا علی، میݙی ٻئی وصیت۔ ݙساؤ بتول۔ بی بی آہدی ہے، میݙا جنازہ ادھی رات ویلے چوائے۔ بی بی آہدی ہے، میݙے جنازے تے پردہ بݨائے۔ جیڑھے بندے روندے پئے ہوئے ہو، بی بی ہے، جئیں حج نہیں پڑھیا، حج نہیں کیتا، میݙے کول پچھو کیوں نہیں کیتا؟ اللہ گواہ ہے، جیڑھے وݙے گھر دی پردہ دار ہووے، جݙاں مکے ونڄے احرام بنھے، چہرے توں نقاب ہٹاوݨا پوندے۔ جیندا پردہ حج توں زیادہ اہمیت رکھدا ہووے، اوکوں بتول آہدن۔ رب ڄاݨے بتول دی دھی چھتری بازاراں چ چادر، جیڑھی آہدی چادر ݙیو، میں خالی ولی ہوئی ماں۔ نوکر بابا۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ تساں اݙے ݙیکھو، اگر رووݨ آئے ہو تاں میرو ݙیکھو۔ جی بابا، میں نوکر، جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو۔ جی بابا، میں نوکر، جیندا پردہ حج توں زیادہ اہمیت رکھدا ہووے، اوکوں بتول آہدن۔ رب ڄاݨے بتول دی دھی چھتری بازاراں چ چادر، آہدی ہئی چادر ݙیو، میں اڳلے موڑ تے ولا۔ صدقے۔ جی بابا، میں نوکر میلہ خواریاں کھاں، جیڑھا بندہ اڄاں تک نہیں رنا۔ بی بی آہدی ہے، یا علی، میݙا جنازہ ادھی رات ویلے چوائے۔ ہݨ جیڑھا بندہ اڄاں تک نہیں رنا، پڑھݨ دا تعلق ہے سݨݨ نال، سݨ کے وت روندے ہو۔ جی بابا، میں نوکر قبلہ، میں وت آکھ ݙینا۔ جی بسم اللہ، ایں واسطے حج نہیں کیتا، جیندا پردہ حج توں زیادہ اہمیت رکھدا ہوئے، اوکوں بتول آہدے۔ رب ڄاݨے بتول دی دھی چھتری بازاراں چ، جیڑھی آہدی چادر ݙیو، میں خالی ولی ہوئی ماں۔ جی بابا، میں نوکر، ہر عزادار دا نوکر، غیرت والے، پڑھݨ دا تعلق ہے سݨݨ نال، میں نوکر۔ سوال کوئی کرے تاں اوندا تعلق ہوندے جواب نال۔ آخری بندے تک جیڑھے دیوار دی ٹیک ہو یا کھڑ کے سݨدے پئے ہو، میں سید دا سوال ہے، جواب ضرور ݙیوائے۔ اللہ دی کائنات وچ نگاہ مار، صرف سکندرآباد نہیں، میانوالی نہیں، پنجاب نہیں، پورا ملک نہیں، پوری کائنات وچ نگاہ مار، کوئی ایہو جہی دھی ݙکھا جیندا پیکے شہر وچ میت لکا کے دفن۔ اے بی بی بتول ہے جیندا میت علی چھپا کے دفن۔ آہدن سلیمان اچا نہ رو، او متاں لوگاں کوں بتول دی قبر دا پتہ۔ جی بابا، میں نوکر، میں حوصلے نال، جی نوکر، جی بابا، میں نوکر، مقصد تاں سوئے۔ جی ہر عزادار دا نوکر، ہر ماتمی دا نوکر۔ غیرت آلیو، بی بی آہدی ہے، یا علی، میݙی قبر دا نشان ہک جا تے نہ ہوئے۔ میں مسلماناں دی ݙری ہوئی ہاں، نشان ڈھیر ہوون۔ میݙے مولا نے 40 نشان بݨائے۔ جیڑھے بندے روندے پئے ہو، 40 نشان بݨائے۔ جݙاں میں حج تے ڳیاں، بی بی the جیڑھا مضمون پڑھے، جملہ پڑھدا رہنا، مکہ نہیں مدینہ، حضور دا روضہ، اے جنت البقیع۔ ایویں ذاکر دا منہ ہئی، ایران دا قافلہ ہئی، جنہاں دعائے کمیل پڑھی۔ دعائے کمیل دے بعد ہک ایران دا ذاکر اٹھا۔ میکوں مولا دی قسم ہے، میں پچھے کھڑ کے سݨدا کھڑا ہم۔ ایرانی ذاکر ایہو جیہاں سلام پڑھے، میکوں ایویں لڳدا ہئی جو محمد دا روضہ ہلدا پئے۔ ایرانی ذاکر پڑھے، تربت گمشدہ سلام، حسین دی اماں دی گمشدہ قبر زوار ڳولیندے ودے۔ او بی بی، ساکوں پتہ کوئی نہیں تیݙی قبر۔ جی بابا، میں نوکر زیادہ پڑھ ڳیاں۔ جی بسم اللہ، میں نوکر اتنا سوہݨا جو رو پئے ہو، ایں واسطے لمبا تھی ڳیاں۔ انتظار مکیندا پیاں، لہجہ بدلاں تے انتظار مکاواں۔ جیڑھا بندہ اڄاں تک نہیں رنا، غیرت آلیو، بی بی the انتقال ہوئے، غیرت آلیو، غسل ملا، کفن ملا، جنازہ تیار ہو ڳئے۔ ہݨ رووݨا نہیں، سوال دا جواب ݙیوݨا ہے۔ آخری بندے تک جواب ݙیو۔ ہݨ میکوں ݙساؤ، امیر گھر دا جنازہ ہووے، اوندا رش زیادہ ہوندا ہے، غریب گھر دا جنازہ ہووے، اوندا رش تھوڑا ہوندا ہے۔ ہݨ ایں ڳل کوں شیعہ سنی منیندن۔ اے کائنات اللہ تعالیٰ نے حضور واسطے بݨائی ہے۔ اے ہے کائنات دے مالک دی دھی، سائن دا واسطہ ہی جواب ݙیویں۔ بی بی دے جنازے چ کتنے کروڑ شرکت کیتی؟ ہائے کیتی ہئی، جواب نہیں ݙتا۔ جی بابا، لکھاں تاں ہوسن، لکھاں کوئی نہ، ہزاراں تاں ہوسن۔ جیڑھا بندہ اڄاں تک نہیں رنا، جھولی ودھاوے۔ میں صرف بی بی بتول دا جنازہ نہیں ݙسیندا، ایں گھر دے میں تیکوں چار جنازے ݙسینداں۔ تیݙے جگر چوں ہائے نہ نکلے، میں حسین دا ذاکر کوں ہاں۔ میکوں منبر دی قسم ہے، محمد دے جنازے چ ست آدمی، بی بی بتول دے جنازے چ نو آدمی۔ آواز ݙیویں، بی بی بتول دے جنازے چ نو آدمی۔ جیڑھے ہائے کر کے روندے پئے ہو، امام حسن دے جنازے چ 13 آدمی۔ حسین او غریب ہے، جیندا پڑھائی تے لئی، جیندی بھیݨ آہدی ہئی ناراض نہ تھیویں، میں شام پئی ویندی ہاں، میکوں رووݨ ہی نہیں ݙیندے۔ او میݙا ترے ݙیہاڑاں دا تسا۔ جی۔ اچھا بابا، میں نوکر، میں لکھواری آکھاں، اتھائیں مکاوݨا چاہندا ہاں۔ اچھا بابا، میں نوکر ہاں۔ بی بی بتول دا جنازہ اٹھائے۔ ہݨ جیڑھے بندے روندے پئے ہو، پہلا پاوا علی چایا ہے، ݙوجھا پاوا سلیمان فارسی، تریجھا پاوا مرد نہیں، حبش دی شہزادی، جیڑھی آہدی سجاد مہار میکوں ݙے، میں کمر نال ٻدھیندی ہاں۔ اے میݙا لفظ نہیں، علامہ صاحب دا لفظ ہے۔ او پئے فرمیندن، کݙاں پچھا ہیوے پڑھݨ آلاں کول جو سئیݨ فضہ کیوں آہدی جو مہار کمر نال ٻدھیندی ہاں؟ او پئے فرمیندے ہن، 11 دی رات جناب فضہ تے اتنا ظلم تھیا ہے، بی بی دے ہتھ ترٹ ڳئے۔ رو کے آہدی ہے، میں مہار ٻنھیندی ہاں، او میں مہاراں چھکیندی ہاں۔ راضی رہو۔ راضی رہو۔